کوئی کجھ ودا ڳولیندے، کوئی کیا ودا ڳولیندے، کوئی کجھ ودا ڳولیندے، کوئی کیا ودا ڳولیندے۔ ایں زندگی دا ہر کوئی چہرہ ودا ڳولیندے۔ درداں دے دل دے اندر، بر جھر جنگل دے اندر، ٻلدے ایں ٻل دے اندر، ایں ریت تھل دے اندر، پاڳل ہے کوئی فریدی، دریا ودا ڳولیندے۔ کوئی کجھ ودا ڳولیندے، کوئی کیا ودا ڳولیندے۔ میݙے ناظرین، میݙے بھراوو، میݙے دوستو، خلیل فریدی داڄل دا وسینک ہے، ماچھی قبیلے دے نال تعلق رکھدے۔ داڄل پہلے چار چیزیں دی وجہ کنے مشہور تھیا ہا، ہݨ اے پنج چیزیں دی وجہ کنے مشہور رہ ویسی۔ داڄل دے ݙاند، داڄل دے کھیر پیڑے، جماعت اسلامی، قاضی خاندان تے ہݨ خلیل فریدی، بختاور کریم تے راشدہ قاضی جہیں ادیب تے فنکار تے شاعر۔ خلیل فریدی دی کتاب ڳول نئیں مکدی جون 2011 دے وچ ملتان زوریز اکادمی توں چھپی ہئی۔ اے مشاعرے سُر دے نال پڑھدے تے لوک کن لا کے بلکہ ہاں نال سݨدن۔ ایندے ٻالیں دے ناں محمد توقیر حمزہ، محمد نصیر حمزہ، محمد امیر حمزہ، اے ایندے پتر ہن۔ تے ام رباب تے ام فروا ایندیاں دھیریں ہن۔ ایں فقیر شاعر دی ذال اللہ سئیں کوں پیاری تھی ڳئی ہے۔ ہیں واسطے اپݨی وݙی نظم دے وچ آہدے، جیندی وی کوئی شے گم ہے، تنہا ودا ڳولیندے، کوئی کجھ ودا ڳولیندے، کوئی کیا ودا ڳولیندے۔ بہرحال، اے شاعر اپݨے واسطے شاعری نئیں کریندا، زمانے اور سماج دے ݙکھیں واسطے شاعری کریندے۔ اے آہدے، میں ݙکھ جو ݙٹھے، وقت میکوں قید جو کیتے، یک لخت بدل ڳیا ہے پیاریں دا رویہ۔ اے زمانے دیاں ڳالھیں ہن، ہر ہک دے نال اے مسئلے تھیندے پئن۔ ایندی شاعری انقلاب دی شاعری ہے، لوکیں کوں سڄاکا کرݨ آلی شاعری ہے، تمنداریں کنے بغاوت دا درس ݙیندی ہے۔ ایندی شاعری اپݨے حقوق منگݨ واسطے اکسیندی ہے، نال نال امید وی ݙیویندی ہے۔ سکھیں دا سجھ ابھردا پئے، اٹھو لوکو، اٹھو جاڳو، جیڑھا سچ ہا نتردا پئے، اٹھو لوکو، اٹھو جاڳو۔ فریدی تارا فجریں دا کلہا سجھ نال لڑدا پئے، ݙیکھو جیندا یا مردا پئے، اٹھو لوکو، اٹھو جاڳو۔ خلیل فریدی ٻہوں وݙا عظیم دانشور ہے، سوہݨی شاعری کریندے۔ اساں اڄ وی زمانے کوں اگر سڄاکا کرݨے، کتاب دے نال یاری لاؤں، کتاب پڑھوں، کتاب لکھوں، کتاب کوں عام کروں۔ ایں حوالے دے نال اساں آکھسوں، داڄل دی جیڑھی ہک تاریخ ہے، کتابیں دی وجہ کنے تاریخ محفوظ تھئی ہے۔ ایندے پچادھو ہڑاندھا، پوادھو ٹھیڑھ دلورہ ہے، اے ادھ اچ مشہور علاقہ ہے۔ اتھاں اگر کہیں زمانے دا پاݨی کٹھا تھیندا ہا، بارشاں آون ہا تاں کوہ سلیمان کنے ندی آوے ہا، تے ایݙو دریائے سندھ دی چھل ونڄ کھڑدی ہئی۔ اے تاں تونسہ بیراج بݨیا، نہر آئی تے پاݨی تے بندھوں ٻدھیاں جام پور کنے تے علاقے وچوں، تے دریا دا پاݨی جیڑھا ایݙے نئیں آندا، تے پچادھو والا پاݨی کوں نہر جھلیندی ہے تے او علاقے دے وچ آبادیاں دا سبب بݨدی ہے۔ بہرحال، تمنداریں، جگیرداریں، سیاستدانیں ایں وسیب کوں لٹ کھادے، لٹ چاتے۔ اللہ تے ساکوں ہر نعمت ݙتی ہے، ہر دولت ݙتی ہے۔ ساݙیاں سونا اڳلدیاں فصلاں، ساݙے کنے ہن پیاں، ہیں وجہ کنے اے ڳالھیں خلیل فریدی دی شاعری اچ موجود ہن۔